अस्सलामुअलैकुम अल हुदा ऑनलाइन कुरान सेंटर में खुश आमदीद। 7 रोजे मुकम्मल हो चुके हैं। आज से 8वां रोजा शुरू हो गया है। आज की क्लास में हम इंशाल्लाह 8वें रोजे के वज़ाइफ वो सीखेंगे। ऑनलाइन कुरान क्लास लेने के लिए आप हमारे दिए गए व्हाट्सएप नंबर पर रब्ता फरमा सकते हैं। आज की वीडियो शुरू करते हैं। वीडियो शुरू करने से पहले आप तमाम दोस्तों से गुजारिश है यूट्यूब चैनल को सब्सक्राइब कर लें, साथ में घंटी का बटन दबा लें ताकि आने वाली हर वीडियो हर क्लास आप तक पहुंचती रहे। आप लोगों की आसानी के लिए वज़ाइफ जो है वो मैं स्क्रीन के ऊपर लगा रहा हूँ ताकि आपको आसानी से समझ आ सके और आप सीख सकें। बाद नमाज फजर सूरतुल फतह एक मरतबा आपने पढ़नी है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना फतहना लक फतहन मुबीना लियग़फ़िर लकल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिक व मा तअख़्ख़र व युतिम्म निअमतहु अलैक व यहदियक सिरातन मुस्तक़ीमा व यंसुरकल्लाहु नस्रन अज़ीज़ा हुवल्लज़ी أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن أوفى بما عاهد عليه الله فسيؤتيه أجرا عظيما سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا يقولون بألسنتهم ما ليس في قلوبهم قل فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا بل ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا وزين ذلك في قلوبكم وظننتم ظن السوء وكنتم قوما بورا ومن لم يؤمن بالله ورسوله فإنا أعتدنا للكافرين سعيرا ولله ملك السماوات والأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء وكان الله غفورا رحيما سيقول المخلفون إذا انطلقتم إلى مغانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما وأخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا ولو قاتلكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا سنة الله التي قد خلت من قبل ولن
سنة الله تبديلا وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم وكان الله بما تعملون بصيرا هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما إذ جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه وشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطه فآذاه فاستغلظ فاستوى على سوقه يعجب الزرع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما بعد नमाज ज़ोहर दुआए रिज़्क़ 25 मरतबा आपने पढ़नी है اللهم اجعل أوصي رزق علي عند كبر سني وانقطاع عمري بعد नमाज अस्र पंजम कलमा एक तस्बीह أستغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بعد नमाज मगरिब दुआए रिज़्क़ 25 मरतबा आपने पढ़नी है ला इलाहा इल्लल्लाहुल मलिकुल हक़्क़ुल मुबीन मुहम्मद रसूलुल्लाह सादिकुल वअदिल अमीन बाद नमाज इशा सूरत आले इमरान आयत नंबर 26 70 मरतबा आप पढ़ेंगे कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तु'तिल मुल्क मन तशाअ व तंज़िउल मुल्क मिम्मन तशाअ व तु'इज़्ज़ु मन तशाअ व तुज़िल्लु मन तशाअ बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन क़दीर। ये थी आज की क्लास हमारी 8वें रोजे की 8 रोजे मुकम्मल हो चुके हैं। कल से इंशाल्लाह हम 9वें रोजे की क्लास शुरू करेंगे। ऑनलाइन कुरान क्लास लेने के लिए आप हमारे दिए गए व्हाट्सएप नंबर पर राब्ता फरमा सकते हैं। व्हाट्सएप नंबर नोट फरमाएं +9230886891। अल हुदा ऑनलाइन कुरान सेंटर का इसके अलावा और कोई नंबर नहीं है, यही हमारा ऑफिशियल नंबर। आज की वीडियो के लिए इजाजत, यूट्यूब चैनल को सब्सक्राइब कर लें, साथ में घंटी का बटन दबा लें, एक प्यारा सा कमेंट कर दें, वीडियो को लाइक कर दें और आगे शेयर कर दें।